ڪنهن ڪنهن ماريو آ؟ مصطفيٰ ۽ شوڪت. ڇا چيو نه؟ چين اهو ضمير آ ۽ پرويز آراني اهو اسان جي باري ۾ گهريو آ معنيٰ ته اسان کي نٿا ڏين ڪا شيء ته مان چيو توهان جو مسئلو آ انهن سان وڃي ڄاڻيو ته مون کي چين تون وڃي روڪين هيڏي توڏي نه اچن. مان چيو مون ڏي ايندا، منهنجو گهر آ، انهن جي ڀيڻ آ، هو پنهنجي ڀيڻ ڏي ٿا اچن، توهان ڏي ته ڪونه ٿا اچن. ته ٻنهي اچي مون کي اوطاق جي تري تي ڪٽيو. ڪنهن به ڪونه جرح ريز پاڻ بيٺو. پاڻ ڏسي پيو بيٺو. پاڻ بيٺو. اڇا پوء تون هيڏي ڪيئن هليو آئين اسان واري ڳوٺ ڏي؟ اوريان وري هي وارا سوٽ اهي سڀ بيٺا، ڪير به ڇڏائڻ ڪونه آيو. پوء وري مون کي ڌڪ هڻي مون مان هٿ ڪڍيائون ته مان ڀڄي آيم هورتي. ته هورتي هنن جي ڊڄ ۾ ڪونه آيا هو. مان وري هيڏي ڀڳو هليو آيم. مان هن ڏي ٿو وڃان هاڻي. صحيح. ڇا پيا چون معنيٰ ته هنن ڇو اهو جيڪو آهي سو ڪيو آهي تون هنن کي جهل وڃي. چون وڃي جهلين اسان هنن کي ڪونه ڏينداسين ۽ انهن لاء ڪونه ٿو اچي. هنن ڇا ڪيو آهي جو جهلين وڃي. انهن ميڊيا تي چيو آهي نه ته اسان کي معنيٰ ڪجهه ڪونهي مليو ۽ هيئن هونئن جي اسان انهن لاء ته اسان کي ڪونه مليو آهي. اسان جي مرضي آهي جنهن کي ڏيون جنهن کي نه ڏيون اسان جي مرضي آهي. ڇا هنن جي لاء ڪونه مليو آهي؟ اهو جيڪو راشن مليو آهي نه. راشن؟ ها معنيٰ ان راشن جي ڪري توکي ماريو. راشن جي ڪري مون کي ڪٽيو اٿن ته اهو راشن ڇو ٿا وٺو. صحيح ٺيڪ ٺيڪ. ڪنهن ڪنهن ڪٽيو آهي؟ هن مصطفيٰ ۽ هن شوڪت. شوڪت. ٻئي رئيس بجر جا پٽ. ٻئي رئيس بجر جا پٽ. رئيس پاڻ در تي بيٺو. رئيس پاڻ بيٺو. انهيء پراڻو مون کي گاريون ڏئي ڀڄايو. انهيء توکي گاريون ڏنيون. انهيء مون کي.